بینرن هجا حکومت دمکی آسوریه بریارنامه صد و نهان درخصا تکلداری گمرک اویک جراسی نرازی بونا بازرگانان هاد گو بازرگان دبیشن اویک بوهابون زیده دکه تایبت لسر وان گلک کلو پلان فرض دکه به وی آوایشی اف بازرگان بانک کرنگو دوی حکومت دمکی آسوریه دواری گمرک ده کارو خباتکی به همپا بده مشاندن. ابدا شكلك عزيه شكلك غويره شكلك قرطاب بلد شكلك سي اسعار ويالي مبشلي لفير بنجي لور حفتي وبنجا هذه شغل انسان بندقي رازي انسان بفر رازي فروقات قال لك اسبابها بضاعات هناك كم جمعيين هم سعرها كم ددين واسبابها انه بلكي انه بضاعتي داخل بالنوكي كم أسبابها بنقل بوهابوي أنا أذكر فرقات دولار هي وهنا كان يجي بضاعات يكون جوان كم بيجي هبه سعرها انه دفروش يعني أبا أسباب كل شيء دليل سعر اختلاف بين محل ومحل بزيادة أي محل تروح على هذا شد كان قدو هري نهار لبر قالكي فرق دنافبرا وانده هي جارنا 1000 و 2000 و هن جارانجي 4000 ایروژیان خرابتر بویه گر ام ایرو تشتکی بکرن سبب نرخکی دن تفروتن ام جی ماتمای دمینن ام دخوازن افرو شوره کنترول کرن یعنی فرقك هبه جی برا بچوک به نفرقا پیج و 6000 يكون بتفاوت بالأسعار.